السلام علیکم گلیں چاروکاں، مروچی یک بلوچ گوھاریا وتی دست وتی قوم ءِ دیما شہار داتگ۔ آ دیریں مدتے بیت کہ یک بیماری ءِ شکاریں، آئی ءَ وتی دست بلوچ راج ءِ دیما شہار داتگ تانکہ آئی ءِ علاج بہ بیت تو چرے بیماری ءَ برکی۔ بیا اے گوھار ءَ جست کنیں۔ ما رحیمہ چہ ملک آباد ءَ چہ ہبراں۔ من بیماراں، من بلوچ قوم ءِ کرا براتانیگا مدد لوٹیں، منی مدد ءَ بکنے۔ بیماری منی رسولی، سے رندا ڈاکٹر ءَ شتاں کراچی ءَ، دوا گولی داتگاں، دوا گولی علاج نہ بوتا۔ نوں ڈاکٹر گوشی کہ آپریشن لوٹی۔ چک منی دواں، گونڈکیں نابالکاں۔ دگہ گنجائش من نیستی، من گریبیاں۔ شمئے کرا مدد لوٹیں، مدد ءَ بکنے۔ مردین منی نشئی و شیشہ کرشی، براتاں دواں چو شیشہی آں، دگہ مدد دیوکے نیستیں، شمئے کرا مدد لوٹگاں۔ چوش کہ گوھار رحیمہ ءِ لوگ ءِ مردم، یک براتے و آئی لوگ واجہ، اے درو دوئیں نشہ ءِ آماچ آں۔ آئی ہمے واسطہ بلوچ راج توار پہ جتہ تانکہ آ علاج بہ بیت و چرے بیماری ءَ برکیت۔ بایدیں مئے ہرچ بلوچ ءِ راجی پرز بیت کہ تاکہ ما وتی گوھار ءِ کمک ءَ بکنیں و آئی علاج بہ بیت۔ چوش کہ گوھار ءِ گوما یا کہ آئی فیملی ءِ گوما کسے رابطہ کنگ لوٹی یا تعاون کنگ لوٹی، گڑا اسکرین ءِ سر ءِ نمبر ءَ گوں نزیکی بکنت۔